السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت سیٹ ہے؟ بالکل فٹ فاٹ ہو؟ امید کریندا سب خیر خیریت نال ہو، تو اللہ کرے فٹ ہوسو۔ دوستو، میں ہاں محمد حامد تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل حامد ایم ایچ۔ تاں دوستو، ہیں ٹائم اساں سوئمنگ پول تے پہنچ ڳئے سے تے اتنا بڑا رش سوئمنگ پول تے، کافی رش ہے۔ تاں دوستو، اساں ہیں ٹائم اساں تہاکوں ݙکھاؤں بھئی اتنا بڑا رش دے وچ دھاوݨ کیویں ہے، کیونکہ چھوٹے بچے وی وچ ہن، وݙے وی وچ ہن، تاں اتنا بڑا ہجوم ہے اور ایندے وچ دھاوݨ کیویں ہے، کیونکہ اتنا بڑے رش دے وچ دھاوݨ، اکثر الرجی دی بیماری اتھوں تھیندی ہے، کیونکہ چیک کیتا ڳیا ہا پاݨی، تاں تحقیق تھئی ہے جو بھئی 70 توں 80% جراثیم ہن پیشاب دے۔ تاں دوستو، اے ݙسیسو جو بھئی اتنے بڑے ہجوم دے وچ دھاوݨ کیویں ہے؟ کمنٹس دے وچ تساں لازمی ݙسیسو جو بھئی کیویں ہے اتنا۔ گرمی تاں ہے، ٹھیک ہے، لیکن اتنا بڑے رش دے وچ دھاوݨ کیویں ہے؟